نه نه صحيح آ. هٿ رک تون به. ايس پي دادو جي تمام شڪر گذار آهيان ۽ جن انهن بروقت نوٽيس ورتو ۽ انڪوائري ڪئي ۽ باقي امل ادا منهنجي تڏي تي معزز آيا اسان جا چڱا آيا غلام حيدر چانڊيو انهن پنهنجي غلطي تسليم ڪئي ۽ انهن جا ڪجهه ماڻهو مون وٽ آيا مان انهن کي مان ڏيندي S H O Ghulam Haider Chandio کي مان معاف ڪيان ٿي. جي ادا رئيس اعظم چانڊيو ۽ محمد علي چانڊيو انهن سان گڏ هيو ۽ لطيف چانڊيو ۽ ٻيا ڪافي سارا انهن سان گڏ هيا مان ان سڀني کي مان ڏيندي ۽ مان S H O Ghulam Haider کي معاف ڪيو آهي ۽ انهن مون کي ائين به چيو آهي ڪجهه به ٿيو انهن جا ذميوار اسين پاڻ آهيون جيڪي مون وٽ مهمان آيا منهنجي تڏي تي اسان انهن کي معاف ڪيو ۽ اهي ذميوار پاڻ هوندا. جي جي ادا خون به ٿيندا آهن جهيڙا به ٿيندا آهن پر قافلو ايندو آهي ميڙ منٿ ٿيندي آهي انهن کي مان ڏبو آهي مون ائين به مون وٽ آيا منهنجي تڏي تي آيا ڪجهه چڱا آيا مان انهن کي ڏسي ڪري ۽ ايس جي پنهنجي غلطي تسليم ڪئي مان انهن کي مان ڏيندي ۽ انهن کي معاف ڪيو آهي نه نه ادا هن مهل تائين ڪا ٽيم نه آئي آهي نه وري ڪائي ڪاڏانهن ڪال آئي آهي اسان ڏي. اسان اوڏي اسان ڏي هلي آيا تڏي تي ۽ انهن کي عزت ڏيڻ اسان تي فرض آ ۽ اسان سنگر آهيون هڪ آرٽسٽ آهيون ۽ اسان انهن کي مان ڏنو آ اسان ڏي هلي ڪري آيا اميد ڪري آيا اسان ڏي جهيڙا به ٿيندا آهن خون به ٿيندا آهن ته به ماڻهو ميڙ کي مان ڏيندو آ ان کي بخش ڪندو آ هو اسان ڏي هلي آيا اسان انهن کي مان ڏيندي S H O Ghulam Haider Chandio کي معاف ٿا ڪيون. اسان ايس ايس پي دادو جا تمام ٿورائتا آهيون جنهن بر وقت نوٽيس ورتو ۽ اسان جي ڪيس کي اٿاري مٿي ۽ جيڪو انڪوائري ويهاري اٿئي في الحال ته اڃا انڪوائري طرفون ڪا ڪال نه آئي آهي اسان ڏي نه ئي وري ڪو اهڙو ماڻهو آيو آهي اسان ڏي ميڙ آئي آهي رات به ڪجهه ماڻهو آيا ڪجهه ڏينهن جو هن مهل قافلو آيو اسان ڏي جنهن ۾ سٺا سٺا ماڻهو هيا اسان جا ريس هيا ريس علي محمد چانڊيو اعظم چانڊيو ۽ محمد علي چانڊيو، لطيف چانڊيو ڪجهه ٻيا به ماڻهو مون سان ڪافي گڏ هيا. اسان انهن کي مان ڏيندي اسان S H O Ghulam Haider Chandio کي معاف ٿا ڪيون. ان جا ذميوار جيڪي قافلي ۾ معزز ماڻهو هيا، سٺا سٺا ماڻهو هيا، ڳوٺ جا چڱا هيا، ڪجهه هن خيرپور شهر جو هڪڙو چڱو هيو رئيس اعظم چانڊيو، انهن ذميواري کنئي آهي هر شيء، بابا توهان کي ڪجهه به نه ٿيندو ان جا ذميوار اسان آهيون، توهان کي اگر جي وار کي به لوڏو آيو ان جا ذميوار اسان آهيون. اسان انهن کي مان ڏيندي اسان S H O Ghulam Haider Chandio کي معاف ٿا ڪيون. ايس ايس پي دادو جا اسان شڪر گذار آهيون جنهن انڪوائري ويهاري ان کان پوء اسان ڏي ميڙ منٿ يا قافلا شروع ٿيا آهن ۽ ان کان پوء ئي معنيٰ چڱا چڱا سٺا سٺا ماڻهو اسان ڏي آيا هلي ڪري ۽ اسان تمام ٿورائتا آهيون ايس ايس پي دادو جا مولا انهن کي سلامت رکي اسان جي دعائون فقيرن جون انهن کي.